मजीद वीडियोस के लिए हमारे चैनल हाउस ऑफ इस्लाम को सब्सक्राइब करना न भूलिए। शुक्रिया। बंगड़ो बार बंगड़ो बोझे प्रथा वयो सड़ी लता वर कत्रोरी सदीदा वेल बचिया कयो लता दे बल वर के इतनी तासो टोल बुजुर्ग खलक ये ख खलक गरजईम देर दास हां कला मोटो पायम कगीखी पलार चरवान यही कना कंजर तोप सरा चरवान यही माता मो गोरई दुकान के ची गोरा कन वीसीआर हम चिपू गई माता वो गोरई ची दादे खुदा ता दे ओए कना ची माता सहुई बेगा में वीसीआर का तो तमाता हो आया बिजलीगर मुला पडमानु की कीनी औ पके नास्ती का दबले नम गई खलक बोरता डम वही का न बोई हाँ का पचरसियानु की कीनी का चरस नम्स की खलक बोरता चरसी वही का न का शराबियानु की कीनी का शराब नम्स की खलक बोरता शराबी वही का न ठीक ना वीसीआर डमतोब दे दा डबले च सोक कोर तयोसी कत डम न में द डमे बचे का दरोग में मेरी तासो आई माता टेलीफोनू न कीगी ची टीवी बांधे जी देर फोहश प्रोग्राम राजी देर फोहश प्रोग्राम टेलीफोनू न रहता कहीं पता नहीं चा सोक द गड़े जामने रहता कहीं मावे च माता इस तकलीफ निश्ता माता निश्ता जबा कोर की टीवी निश्ता नजे गोरम हमना तकलीफ हम राता निश्ता तब अखबार गुस्तर गुड़ुन से चे फोश प्रोग्राम देनो गोरे वर्ता वाले ता खुदा हलाक का ब्यादीना पास्तम तो चरता गोरे चे पदे मल के ब टीवी ख प्रोग्रामों नाम चरता राशि दा तस्वुरम कोले शैतास स्तामल को गोरा तमाम द कंजर तोप दी पुश कदम बियरता हो गोरा म्यूजिक सेंटर ही दी द इजाजत चेवर करे दे तजमालास के डंडरा वाला जबागद मोर बचे हो गणम चे दे माना द म्यूजिक दुकानों बासी कदम बियरता म्यूजिक सेंटर ही दी म्यूजिक सेंटर समाना दम तो मरकज म्यूजिक सता हुई वह है अंग्रेज है कि साज माना यानी तिलावत होना का ना साज माना जुपड़ाए बाजे आराम तोप कंजर तोप द खंजीर बची तोप साजदा माना का म्यूजिक सेंटर कदम बियरता म्यूजिक सेंटर ही दी दा इजाजत चावर करे आगा मेंबरानो पखपो की पड़ी वाचवे और द स्पो गोंदे पसरा कोरा का गई कमो मेंबरानो बचता सतवे चे जमा आवाज बपे सिमले के दे इस्लाम द पारे जवरी ना उधरे दम इलेक्शन था मा तदा सिमले मालूम है दा कु सड़ा दे दा परुन चे पैपटाबा तो पलाओर के द पंजाब द गोयानो पशान पौबांदे और पौकम सौदागानी पिकेगी वे कने न तासो हो बेडा बकौम यही कपबल मेंबरम 50 लाख का इल्जाम लगोले न वेल बेची बिजलीगर मुला 1 करोड़ वागस्ते वेले बम कने बम वेले न मादा खूब लिदले मा तेवी तबे अनापोस बकेगे मालका अनापोस केगम और कबे पोस केगम कौम है ना दा कौम माता मालूम हो माता पता हुआ चीज दे मल्क इस्लामी खिदमत न शम कोले ननक कदम बियरता म्यूजिक सेंटर ही ब्याह गो रही दे हुकूमत दा सीएडी वाला दे जलसे दा खबरें पगौर नोट कई ची वीडियो गेम
دا د چا ایجاد دی؟ دا د انګریز ایجاد دی که نه دی؟ نن قدم بیرته د ویډیو گیم دکانونه دي او هلک ځي او د مور خختک خرڅوي او پیسې راوړي او ویډیو گیم پې ګوري. قدم بیرته بیا سینماګانې وګوره. هغه ورځ ډي سي پېښور سره د سینماګانو والاو میټینګو، سینماګانو والاو وی چې زمونږ ریټ کم دی، دا ریټ لږ زیاتول پکار دی. ریټ کم چې پې زه ورننوتم. وی یاره جي دا خبرې به بیا وکړو، مال کوئ که نه؟ ما مخکې ولې نه کوو؟ واسې دي دا ریټونو میټونو خبره، مال په تورو خاورو ماړه شئ. و سینماګانو والاو تورې خاورې وخورئ، خدایم هلاک کا او خدایم په فالجو والی کا، لا ماړه نه یئ چې اوس هم ریټ کم دی. هغې له څوک دي؟ خو دا ټول د سوټمارې زامن ځي که نه؟ مالدارو خو وي سي آرونه او سینماګانې کور کې ځان ته جوړې کړې، دا د شاخای تاخای زامن ځي وله که نه؟ دا آرامیان بغلې کوي او سینما له به ټیکټ پیدا کوي که نه؟ نو ته ماته ووایه په دې ملک کې د سینما ضرورت څه دی؟ شته؟ سینما روټۍ ده، کټ دی، ښوروا ده، ترکاري ده، هوایي جهاز دی، ایټم بم دی، ټینک دی، توپه ده. سینما څه شی دی؟ د لعنت مرکز دی. د سینما وجود په دې ملک کې پرېښوه پکار نه دي. ټول قوم بې حیا شو که نه؟ بیا ورشئ فحش فلمونه بربند په شمع سینما کې چلیږي. شمع اے شمع تیرے جلووں کی قسم جلتے ہی رہیں گے پروانے. فوج فلمونه خلق ما ته ټلیفونونه کوي چې دا بارا وفات کې سینماګانې بندول پکار دي. ما ورته ویل زما څه کار دی چې زه ووایم چې بارا وفات کې سینما بند کړي؟ زما څه کار دی؟ دا حکومت په سترګو ړوند دی. د محرم د خاطره چې شیعو نه یریدی نو سینماګانې بند وې. د شیعو مشر څوک دی؟ امام حسین او امام حسن دی که نه؟ ٹھیک ده. نو رسول الله صلی الله علیه وسلم د حضرات حسنینو نیکه نه دی؟ نو که د نوسو د شهادت د احترام نه سینما بندول پکار دي، نو د نیکه د احترام نه سینما نه دي بندول پکار؟ ها جی پکار دي. نو زما عزیزانو دا حکومت ته پکار دي. ما هغه ورځ اس پي ته وویل مال ما خپل فرض ادا کړه، تا ته وایم چې بارا وفات کې نور کال خو یې نه شئ بندولی، ستاسو ټیکسونه خرابېږي. ٹھیک ده جی؟ د بارا وفات کې 12 ورځې سینما بند کړئ. او کني واوره ارشاده چې هره شپه په جلسه کې به مقرر پوهې او د دې حکومت پرتوګ به وباسي چې تر څو پورې سینماګانې بند کړي. هره شپه او کني سبا دې بند کړي. په 12مه شپه به زما تقریر په قصه خانه کې مړه که ستاسو ښځې ما پرېښوې نو زه به د سړي نعرہ تکبیر، نعرہ تکبیر، شعبان بچب کړي که نور څه نه وي نو خوله خو رانه چاورې نه ده کړې، پرېږدم یې نه، یا به سبا نه بندوي. دا زمونږ جلسه کې سی ډي به می، انټیلیجنس به می، پولیس افسران به می، دا رپورټ سبا سبا د دوی په میز پکار دی چې بارا وفات کې سینما مه کولاو. او کني زمونږ طبیعت د فساد نه دی، طبیعت هم نه دی،
کینی داسې م کولی شو چې سبا لوله یو 2 لکه خلک راوغواړم او دا سینماګانې ولا په کپره مړې کړم. داسې م کولی شو، خو زه بجدیګر پرېږده، غوږ کېده. داسې م کولی شم، لیکن زما طبیعت فسادي نه دی. ما د 42 کاله د پاکستان په تاریخ کې چېرې فساد کړی نه. د خولې ډزې مې کړي دي، فساد مې نه دی کړی. کولی ورسره شم، اوبه مې نیسي که نه، او په نیولو یې صرفه کله کړې ده. मजीद वीडियोस के लिए हमारे चैनल हाउस ऑफ इस्लाम को सब्सक्राइब करना न भूलिए। शुक्रिया।